السلام عليكم ورحمة الله وبركاته، معكم خالد او ماكس من قناة خالد QX2. واليوم جايب لكم شرح لجميع تحديات الاسبوع الثالث مع مكان نجمة العادية والسرية. فاتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضه ال like. وقبل لا ابدا عيال جايب لكم رابط قناة بيكو، رابط قناة راح تكون تحت في صندوق الوصف باذن الله. اذا وصل 500 مشترك، واللي ما بقى له شيء عليها تقريبا الا 300 مشترك شيء زي كذا، اذا وصل 500 مشترك باذن الله راح يسوي لكم giveaway على 50 دولار مقسمة لخمس اشخاص، يعني راح يكون عنده خمس فايزين، كل فايز راح يحصل على 10 دولار. فرابط قناته راح تكون تحت في صندوق الوصف، وصلوا 500 بعدها راح يسوي لكم ال giveaway. والحين خلونا مع اول تحدي واللي يقول لك زور منطقتين في game واحد. طبعا التحدي مكون من ثلاث ستيجات، ال stage الاول يقول لك زور مزرعة فاتال وسالتي في game واحد، اما ال stage الثاني يقول لك زور هانتد وتلتد، اما ال stage الثالث والاخير يقول لك زور فروستي ولوت ليك. وبكذا راح تخلص من التحدي الاول. والحين خلونا مع التحدي الثاني واللي يقول لك دمر الصنوبر في الصحراء. تروح الى الصحراء راح تلقى الصنوبر الاخضر، حاول تدمر منه 30 حبه وراح تخلص من التحدي هذا. اما ال stage الثاني من نفس التحدي يقول لك روح الى المدينة الثلجيه او الثلج كامل، يعني المنطقة الثلجيه كاملة، روح لها وروح حاول تفتح فيها صناديق الرصاص. بعد ما تفتح فيها صناديق الرصاص راح تخلص من التحدي، ويقول لك خلص التحدي او ال stage الثالث واخر شيء واللي هو يقول لك روح الغابة اللي عند المنطقة البركانيه وحاول تفتح صناديق ذهبية لين ما تخلص من التحدي هذا. والحين خلونا مع التحدي الثالث واللي يقول لك ضع فخين مختلفين في game واحد، يعني تحط الفخ النار وتحط الفخ العادي، وبكذا راح تخلص من التحدي. والحين خلونا مع التحدي الرابع واللي هو مكان النجمة العادية، راح اوريكم مكانها قدامكم فخلونا. هذا هو مكان النجمة العادية، إذا ما حصلتها بنفس المكان اللي أنا عليه روح المكان الثاني اللي راح أوريكم إياه قدامكم، وإن شاء الله تحصلونه في المنطقة هذه. والحين خلونا مع التحدي الخامس، وبالتحدي الخامس يقول لك افتح 7 صناديق يا في صني المدينة اللي هي حقت أتوقع الغابة، أو في مزرعة فاتال، افتح 7 صناديق وبكذا راح تخلص من التحدي. ويلا خلونا مع التحدي السادس واللي يقول لك احصل على 500 damage من ال headshot، يعني تشوف أي عدو حاول تطلق على راسه لين ما تحصل كم damage معين، بعدين ننتقل للثاني وزي كذا يعني، وراح تخلص من التحدي ويعطونك 10 نجمات. والحين خلونا مع التحدي السابع والاخير واللي يقول لك اقتل بال SMG الاسلحة الرشاش الصغيرة، بعدها اقتل في ال pistol اللي هو الفرد، بعد ما تقتل بالفرد انتقل الى sniper rifle واقتل فيها واحد، وبكذا راح تحصل على 10 نجمات وتخلص من التحدي. والحين خلونا مع مكان النجمة العادية او عفوا السرية بعد ما تخلص جميع تحديات الاسبوع الثالث، فخلونا. هذا مكان النجمة السرية، بعد ما تخلص جميع تحديات الأسبوع الثالث راح يطلع لك بنفس المكان هذا. إذا ما حصلته بنفس المكان روح انزل تحت عند المنطقة اللي تحت وراح بإذن الله تلقاه، إذا ما لقيته بنفس المكان اللي قبل شوي وريتكم إياه. وبس عيال أتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضه ال like، وتاخذ المقطع وتنشره في جروبات فورتنايت في كل مكان. ولا تنسون تتابعوني بالانستغرام، انستغرامي راح يكون تحت في صندوق الوصف، وبرضه اشتركوا في قناة بيكو، رابط قناته راح يكون تحت في صندوق الوصف. أول ما يوصل 500 مشترك راح يسوي لكم giveaway على 50 دولار مقسمة الى 5 اشخاص، كل شخص 10 دولار. وبس عيال كان معكم خالد وماكس من قناة خالد QX2، و peace out.